اے تیݙے شعریں دی ہے شرارت، شعور آدم کوں بھلدا ویندے۔ جو عصمتیں دا امین ہا پیا، او عصمتیں کوں ودا لٹیندے۔ نہ قصے سیف الملوک دے، نہ جوان نسلیں کوں ہیر لکھ ݙے۔ نہ ٻیلے جھنگ دے جگا انہیں کوں، انہیں کوں سیرت شبیر لکھ ݙے۔ او انہیں کوں عظمت دے تاج چھکدن، کوئی عظمتیں دی جگیر لکھ ݙے۔ او روم و فارس دے فاتح لوکیں کوں نور نسلیں دا پیر لکھ ݙے۔ او ٹکار شیشے دے نال پتھر، سچائی دے شیشے کوں چور نہ کر۔ عشاق نسلیں دا ایہ وسبا، حیا دی سرحد عبور نہ کر۔ اے ساری کولیں دی ہے دلالی، چدھاروں کولے اوہا محبت۔ شاہین سیرت کوں جو بݨاوے، اتھاں ممولے اوہا محبت۔ جیڑھی حیا کوں الہانگ ونڄے، ہوس کوں ڳولے اوہا محبت۔ نہیں زمانے کوں کوئی ضرورت حجاب ڳولے۔